انجنیر صاحب دپا عمر عبداللہ تہ محبوبہ مفتی انجنیر ہرناون اس لگ با بلائی مے دربائی عمر عبداللہ تہ محبوبہ مفتی تما قہر برائی راز شیا تو گرس 50000 روپے پنے گنڈی 18 منس تے مہینے کرنا کا ادی مزے الیکشن کیمپین بعد مزے فقط مختلف پارٹیاں ہیں جلسہ تے جلوس شروع لوکن سی وان اس مز ماچ ہوئے تھاونا الیکشن فتح کے وان لال تین ہاونا بعد مزے الیکشن اس مز تمام پارٹیاں لال تین ہاونا پات انجنیر پارٹی بے ایک لاکھ الیکشن لڑنا خطر تیار تمام لوٹ سے دیوان اکوئی نار اب کی بار انجنیر سرکار Subscribe now and press the bell icon. Never miss an update.